نازنین، چندی خوبه تو ببی او یه نفر. مره تی موشت اگیری، مو تی او موشتٚ میأن جا بگیرم، خأم تی بازو زور اجی، رادمٚ هرزه خالونه ببینم، نیش بوخوریم، نوش و گوله بچینیم، زندگی پیش ببریم. هونٚ جور، هونٚ سرخٚ چین‌چین پیشونی سر، سفیدٚ مرواری گرگره گود سفیلٚ سرگردان. گالشه منتظر وخت ببوداری، چشمونٚ گردانی تا یه نفر گیر بیاره، گب اجی بو نگیره، خو دیلٚ دویه بیگیره. هوا باره فپاچه آرده تاچه. فکر کونی چکه فوگودنن کوماچه، کلش گولبار بون گالش بگود نه، بساوسته نمک زخم فپاچه. اگر دیلبر وفا داشتی چی خوب بو، می همراه او صفا داشتی چی خوب بو. این بو گفتار محمد ولی مظفری کوجیدی. ما با هم یه زندگی بودیم، با هم بیسیم بازی بودیم در بچگی، با هم شیم هیزه مره. بعد از یه رد ببو بوشو برای سیاکل ره، این با همنشینی پوررضا خدا بیامرز ایشان شعر بینا بنن. گالشه‌ی پشمه چوغه، نمتی کولا، پیرهنٚ دوگمه دزه، گاچ بدس، تومونٚ لنگه جروفٚ میأن فزه، رزینٚ گالش وزه، بوزیمی تاچه چهار لا بگوده، یته لافند اونٚ دور دبسه، بنه بو خو کشه بون. با ای حال گیلٚ محله میأن ببو می رو دکون. بوزیمی تاچه چهار لا بگوده، اونٚ دور لافند بزه. هوا سرده ایسام دامان، شرمدار چکل نیشتم. یادش بخیر، ای شعر همش می پیر خواندی. محمد علی مظفری شیسته. هوا سرده ایسام دامان، شرمدار چکل نیشتم. رفیق دارم ولی تنهام. ای سرما مئن مو ده بی‌پام. رفیق می دازه، لافنده، رفیق او کوه، ای کنده، رفیق ای داره، ای خاله، رفیق می دوشه، می باله، نه می خونخواه، نه خونخواه زن، نه همسایه، فقط می ماره در عالم می سر سایه. خیلی از لغات و اصطلاحاتی که در زبان گیلکی، گیلکی دور، خیلی سالها پیش به کار برده می‌شده، شاید الان ما اصلاً استفاده نمی‌کنیم و بعضاً اصلاً نشنیدیم. حتی مثلاً 20 سال بزرگتر از من هم بعضاً نشنیدن اون لغات رو، در این اشعار به کار برده شده. مو غریبانٚ موسان دیمه دیماکونٚ موجم. شعرٚ درزن چاکونم، می دیلٚ درزه فودوجم. وختٚ ده تا شمره لیمه می ای کاره بگم. غمٚ ریشه دیلٚ میأن شعرٚ زوانه جی سوجم. مو محمد ولی مظفری ایسم. های کیشه جارانه سامان گودم گیللو، کیشه جارانه سامان گودم گیللو.